C'est des voleurs, c'est des corrompus. كاع كيما راهم سراقين خداعين يقولوا وطنيين. 62 وما استرقوا فينا، من 62 ما دينا والو. احنا الشباب كي رانا نقتلوا في رواحنا ونحرقوا. والشيوخ يحكموا. حزب او جمعية، قضية شعب، قضية مصير، قضية وطنية ومصير شعب ومصير امه. نقولوا لهاد الناس اللي يقولوا باللي هذه la marche واقفين وراها ناس، نقول لكم راكم غالطين يا الناس هذه اللي راكم تخلطوا. بركانا من التخلاط، بركاونا من التخلاط. القضية قضية شرف، قضية ملايير اقتلست. كم من شاب مات في البحر، كم من مليار كل ملايير المليارات راهي. كرهنا من المعرفة هذه والرشاوي اللي راهم في البلديات والولايات، كرهناهم. تضييق la jeunesse كاع les craques dans notre pays حوزوهم كاع هاد البلاد. اللي يشوفوه مخ يخافوه يرموه ولا يقتلوه وحده فيهم. C'est bon, on est marre de ce pouvoir, on est marre. Nous voulons changer notre Algérie au mieux. تغيير ضد تغيير النظام. احنا الشباب الجزائري ما دينا والو، نموتوا في البحر، نحرقوا في رواحنا، علاه ما نسالوش في البلاد؟ وراه حقنا في البترول من 62 ما دينا والو، من 62 قمع وديكتاتوريه وتهضر يديوك للحبس. وراهي الحريات؟ وراهي حرية المواطن؟ وراهي الديمقراطية؟ تدعوا الديمقراطية وانتم ديكتاتوريين. جزائر حره ديمقراطية، جزائر حره ديمقراطية، حره ديمقراطية، جزائر حره ديمقراطية. هو الخاطئ اللي راه في البلاد. هذه هي هاوليك، شوفي اختي، ها 46 سنة في عمري ما كان والو، ها ما عندي ni la pension، ما عندي ni حتى حاجة كما قال لك l'handicap. انا الحمد لله ما عندناش حاجة. تروحي la mairie يحاوزوك، تروحي la ولاية يحاوزوك، تروحي عند ويحيى يحاوزوك. ويحيى عجبك واش يهضر في les journaux؟ راهو يقول الشعب هذا كي الكلب، جوع الكلب يتبعك. هذا كلام يقولوا رئيس حكومة، جوع الكلب. الشعب هذا ما يفرقش بين اللوبيا والمقارون. هذا دوك تخليه، هذا دوك الشعب يخليه في الحكم. هذا احنا نريد تغيير النظام. انا واش نحب؟ انا كمواطن جزائري نحب يتغير هذا النظام، يتغير. حطونا الناس، حطونا الناس ولاد فاميليا مسلمين يحبوا هذا الشعب ويحبوا الشهداء ويحبوا هذه اللي حبيناها احنا. نعيشوا وعندنا حقنا تاع البترول، عندنا حقنا تاع الغاز. وراه بعد توكل لي العدس والمقارون وتقول للشعب شكون اللي تكفيه 800,000 يروح بها لل marché؟ ويحيى واش يقول؟ يقول 800,000 تكفيكم تشري بها boîte yaourt. هذا كلام يقولوا رئيس جمهورية، رئيس حكومة. هذا احنا حبينا يتغير المطالب تاعنا. احنا الشعب يريد تغيير النظام. انا العبد الضعيف، الشعب انا شعبي يريد تغيير النظام. هذا ما وبس.